السلام عليكم ورحمة الله وبركاته. شباب اللي يستفسروا عن الارتفاع، حد يستفسر يريد ارفع بيتي، وطبعا البيت قايم، البيت قايم، الطابوق جاهز، جزء من الدرج ايضا مكتمل، فريد يرفع من 3.6 الى 4 متر او 4.2. اول شيء بالنسبة للارتفاع 4 الى 4.2 امورك طيبة، لكن من بعد هذا الارتفاع لازم تراجع المهندس الانشائي، لان يمكن سمك العمود يزيد معك. اذا انت تريد ترفع لازم ترجع للمهندس الانشائي والمكتب المصمم. هذا الموضوع الاول. الموضوع الثاني، اذا هو اقل عن 4، واذا في ال4 متر 4.2 لازم تنظر للدرج. اذا الدرج معك مساحة غرفة الدرج في امكانية تزيد على الدرجات، ما عندك فيه مشكلة، بس اذا ما في مجال راح تضطر ترفع عدد، ترفع قائمة الدرجة، ارتفاع الدرجة راح يرتفع معك، واحيانا ما بيكون الارتفاع معك مناسب. مثلا اذا الارتفاع معك 15 او 16 راح يوصل الى 18 الى 19 سنتي، وهذا نحن ما ننصح به. فلذلك قبل لا ترفع بنفسك او انك تامر مقاول يرفع، لازم ترجع للاستشاري المصمم يحدد لك اذا في مساحة بيزيد عدد الدرجات، ما عندك فيها مشكلة. بس اذا المساحة ما موجودة فبيضطر يرفع اللي هو ارتفاع الدرجة. والافضل من هذه الاثنين انك تنقص ارتفاع السقف على اساس يكون معك الدرج بارتفاع المناسب والسهل للطلوع. هذا بارك الله فيكم.